علیکم، کیا حال دوست؟ امید کرنا سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں ساݙا یوٹیوب چینل دیکھ رہے ہو ملک مشتاق حسین ولاگ۔ سب توں پہلے جناب بڑی خوشی کی بات ہے، اڄ بڑی بھائی جان خوشی دی ڳالھ ہے، میں تہانوں ݙسݨا چاہندا کیونکہ اڄ بڑا بڑا فٹ ݙیہاڑا ہے بھائی جان، کہ میں آہداں بھائی ہر لوگاں دی قسمت ہک ݙینہہ ہوندی ہے، جاڳ پوندی ہے۔ الحمدللہ ساݙی وی قسمت اللہ سائیں جگائی ہے تے ماشاءاللہ جاڳ پئی الحمدللہ۔ تو سب توں پہلے جناب تساں ساݙے چینل نوں سبسکرائبر کریسو، انشاءاللہ نئی ولاگ کے ساتھ حاضر ہوں گے انشاءاللہ۔ پہلے نمبر ہے بھائی جان، تہانوں سبسکرائبر کریسو تو انشاءاللہ بعد خوشی والی ڳالھ تہانوں ݙسیساں۔ ماشاءاللہ جزاک اللہ۔ ہوا ٻہوں چلدی پئی بھائی جان، پریشان نہیں تھیوݨا، تساں ساݙے چینل نوں سبسکرائب کرنا ہے انشاءاللہ ویڈیو والے گو استعمال۔ ہݨ اساں بھائی جان ویڈیو نوں بھائی کیا کریندے پئے، چلیندے پئے۔ الحمدللہ کافی دوستاں دی اچھی توں اچھی یار آ رہی ہے، کیونکہ اڄ ہوا گھلی کھلوتی، تھوڑی جہی پریشانی دا مسئلہ بݨیا کھلوتا بھائی ہوا ہے، کیونکہ ماشاءاللہ اڄ تہانوں خوشی دی ڳالھ ݙسیسوں بھائی جان، تھل دے وچ بڑے خوش قسمت لوگ ہیں بھائی جان جو بارش آ ڳئی ہے، کیونکہ سال ویندا پیا ہئی، اللہ سائیں وت ساݙے واسطے سال نوں پچھاں موڑ کے لے آئے۔ الحمدللہ اڄ بڑے خوش کھلوتے ہیں بھائی جان، ساری عوام میری خوش ہے، کیونکہ پورے ریگستان جہاں جہاں پر قسمت لوگاں دی آئی بھائی جان، حال حال آئی، اللہ انہاں دی دعا قبول کیتی۔ تے ماشاءاللہ تساں پہلے نمبر تے موسم تے چیک کرو بھائی جان، کیویں موسم ہے۔ الحمدللہ بدل ݙیکھو، اے ہݨ دا ماحول دا ہے، مطابق استعمال کر رہے ہیں بدل ماشاءاللہ۔ تقریباً 11، 10 دے رینڈ اباؤٹ بارش ہوئی ہے، بڑی خوبصورت چݨے دی فصل میری پئی الحمدللہ۔ غروب آفتاب بھی ہونے والا ہے، چیک کریں فصل دیکھیں انشاءاللہ چݨے دے تے ماشاءاللہ ڈڈے مکمل طور تے لڳ ڳئے، پھل مکمل طور تے لڳ ڳئے۔ انشاءاللہ حال تائیں تک آج نہیں دکھاں گے، کل انشاءاللہ ساݙے ولاگ دے وچ تہاݙے واسطے خوش نیوز ہوسی انشاءاللہ۔ ساݙے واسطے خوشخبری ہے، تہاݙے واسطے پورے ملک واسطے خوشخبری ہے انشاءاللہ۔ کال سالیں توں اللہ سائیں بچائے، توبہ میرے اللہ، معافی ݙے میرے اللہ۔ تے انشاءاللہ رحمت دی بارشاں دے پورے علاقے پاکستان وچ بارشاں ہو رہی ہیں ماشاءاللہ۔ ساݙے کول وی، ساݙا وی دل بڑا خوش ہوئے ماشاءاللہ۔ اسی طریقے نال تساں ساݙے چینل تے ویسو سبسکرائبر کریسو تے نئی ویڈیو کے ساتھ ضرور انشاءاللہ آغاز کریں گے۔ ہوا کی شور ٻہوں ہے۔ کل والی بھائی جان ویڈیو نہیں مکمل، تساں ساݙی واچ کیتی ماشاءاللہ، جزاک اللہ خیر۔ اسی طریقے نال بھائی جان تساں سانوں سپورٹ کرنی ہے، بڑے اچھے نال تساں سانوں سبسکرائبر بھی کر رہے ہو۔ تے انشاءاللہ ہوا گھل رہی ہے، بارش آ رہی ہے، تقریباً میرے پچھوں بارش بھی ہݨ آ رہی ہے الحمدللہ، کݨ بݨ شروع ہو ڳئی ہے۔ تے ماشاءاللہ میری تقریباً 1 منٹ دی ویڈیو یا 2 منٹ دی ویڈیو یا 3 منٹاں دی ویڈیو ہوندی بھائی جان، تساں سانوں لائک تے شیئر ضرور کریں۔ انشاءاللہ تھل دی وستی آباد رہے، شاد رہے۔ Thank you very much. ملک مشتاق حسین ولاگ چینل نوں سبسکرائبر کریں۔ تے اس توں بعد کل دا جیڑھا ولاگ ہوسی چھولیاں دی بھائی جان بی the مکمل طور تے انشاءاللہ کریسوں آغاز۔ حال تائیں تاں الحمدللہ بارش ہوئی ہے، اس توں بعد اللہ خیر کریسی۔ تے تساں سانوں سپورٹ کر رہے ہو، بڑی مہربانی جناب۔ تے انشاءاللہ اڳلے ولاگ نال تہانوں ملاقات کریسوں۔ تے تساں جیڑھی ویڈیو ویہدے پئے ہو، thank you very much ہو ڳیا۔ اوکے، اللہ حافظ۔ ملک مشتاق حسین ولاگ چینل نال سبسکرائبر ضرور کرنا۔ انشاءاللہ لوکاں دی ویڈیو اڳاں ویندی، میری پچھاں آ ویندی ہے، پتہ نہیں کیا مسئلہ ہے۔ تے اسی طریقے نال اڳاں دے بجائے پچھے نہ ہٹائی کرو، کوئی کوشش کیتی کرو یار، اڳاں دوستاں نوں شیئر کیتی کرو ویڈیو۔ تے ماشاءاللہ جزاک اللہ خیر۔